پان اس پان پھٹان آس سہ ہک بیس نجات دت سہ ہک بیس نجات دت زانان آران زانان آ ات آب کن لہرن طوفان کن لہرن مز کت پہ ہکان پن پان بچ بیس بچ بس اس دب تنظیم مز گڑ پہ بدلاو اگر پتم مے تنظیم ہند وہ وری یہ وہ وری اس اب جمود یم سدہ اردہ وری اس اب جمود حالات اس تیت زی تنظیم مز ہیک نوچ وسط انیت کی حالات زی ریب تو چھون ہے یونٹر سے چھون ریب تو گامن سے چھون ریب حتی شہر اس مصر رنگ اس مصر ریب تو یونٹر سے چھون تکہ ایسے کنی گھر اس مز اگر ری کریک ڈاؤن ویزی کنی گام اس مز اگر ری کریک ڈاؤن ویزی مولی سے کن فوٹو ویس وشان مشکل ہوس گزنا اس لئے اس کوشش کران سے بڑھا تھی مولی سے کن فوٹو تھا باہن پر کے پہنے پاس جو سیدھا دل مسلمین اس سے وہ اگر ریب تو چھون پہنے من سارا آدھا میں پتہ کر اس کوشش تک دور یم ساتن سدرا کر کوشش تنظیم اس مزوس گوڑے پٹھ اوس اخ بدلے وی حالات ت بروم بروم پر کون پکن کو رجان یوس اوس اوس تہ پٹن بین دی تنظیم اس مزوس وسط رچ رکیا مت اس گس نو رکن کیم بلکہ تنظیم اس دور کو د پھالن تو پھولن تو پھالن ام خطر ائی بر من پاتر شان ہن مس کوشش کرن انان پتہ رت ورس بہ رپہ مگر آز کل پھٹ وٹا ملان پتہ کن جائیں پہ اس وقت تھوت اتھ بہ رپہ بدل وانگری کم ورس اکوٹ دن تمہیں ٹو نمن ٹو ممبرشپ مگر دہان نی اگر اس باس ستنی ٹو ست رسید دم مگر یت فارمس من روزن تم دہ برابر نہ